اڙي هوڏي وڃي ڏسو، ڪمرن ۾ ڏسو، هلو هلو هلو. ڪجهه ته خيال ڪر صاحب، اسان ڌاڙيل ته ناهيون جو گهر ۾ ڪاهي پيو آن. سوال نه ڪر پوڙها، مون کي اهو ٻڌاء ته تنهنجو جيالو پٽ اڪبر ڪٿي آهي؟ ڇا ڪيو آهي اڪبر؟ ڇا ڪيو آهي؟ توکي مان ٻڌايان ٿو، اهي ڇورا ڏسي اچن. اڙي اڙي جلدي اچو ڇورا. اندر هيو؟ صاحب ٻڌاء ٻڌاء ته پنهنجي هن جيالي پٽ کي تو ڪاٿي لڪايو آ؟ ته اڄ مان هن جون ٻوٽيون ٻوٽيون ڪري ڪتن کي کارايان. ڇا ڪيو آهي اڪبر؟ هي روڊ بلاڪ، هي باهيون ڪروڙن جو نقصان ڪيو آهي، ڪروڙن جو. اهو ڪوڙ آ. منهنجو پٽ پڙهيل لکيل ۽ سلجهيل آ. هو ملڪ جو نقصان نٿو ڪري سگهي. ته پوء اهي باهيون مان ڏنيون آهن. پوليس مٿان پٿراء منهنجو پيء قبر موديء جي ڪيو آهي. منهنجو پٽ ڏوهي آهي ڏوهي. را جو ايجنٽ ۽ اسان جي ملڪ جو دشمن آهي. مان ان کي ڪڏهن به نه ڇڏيندس. اهو ٻڌاء ته هو ڪٿي آهي؟ ٻڌاء، ٻڌاء مون کي تو پنهنجي هن جيالي پٽ کي ڪاٿي لڪايو آهي؟ ڇو ٿا ماريو؟ بابا کي ڇو ٿا ماريو؟ بابا کي ڇو ٿا ماريو؟ اڪبر ڇا ٿئي تنهنجو؟ منهنجو ڀاء آهي. ڀاء آهي؟ مطلب ته تون به هن جيالي جي ڀيڻ آهين. اڙي وٺوس، ڏسوس ڇا ٿا، وٺوس، وٺوس، وٺوس. نه، ڇڏ بابا کي. وٺوس، ماري ماري اسين هنن جو خرن بڻائي وڏا هليا آهن. پاڻي جي خلاف آواز اٿارڻ وارا ته ڪينالن ٺاهيو. ڇو ٿا ماريو بابا کي؟ ڪجهه حيا ڪر صوبيدار، ڪهڙو ڏوهه ڪيو آهي منهنجي بابا جو هن کي ماريو ٿا؟ هيء وردي توهان کي اهو ٿي سيکاري ته توهان مسڪينن جي گهر ۾ گهڙي ڪري پنهنجي دهشتگردي هلايو. چوري، تنهنجي زبان ته تلوار کان به وڌيڪ تکي ٿي هلي. بند ڪر پنهنجي اها زبان ته گهٽو ڏئي ساهه نه ڪڍائين. ڇو ٿا ماريو بابا کي؟ ڇا ڪيو آهي بابا؟ گهر ۾ گهڙي رعب نه ڪر، ڇاتي ڇتو ٿيو آهين. ڇا ڪيو آهي منهنجي پيء؟ ڇو ورتو اٿئي منهنجي پيء کي؟ توهان جي پيء توهان ديشين کي پيدا ڪرڻ جو ڏوهه ڪيو آهي، جنهن جي هي پوڙهو سزا پيو لوڙي. پنهنجي حقن جي لاء آواز اٿارڻ ڏوهه ناهي. اسان جي پاڻيء تي ڌاڙو پيو لڳي. سنڌو درياهه اسان جو جياپو آهي. اسان سنڌو درياهه کي بچائڻ جي لاء حق سچ جو رستو ورتو آهي. سنڌوء مٿان ٺهندڙن ڪينالن خلاف آواز اٿارڻ حق به آهي ته جهاد به. صاحب تون به ته هن سنڌ ۾ رهين ٿو، تنهنجي رت ۾ به ته هن سنڌو درياء جو پاڻي شامل آهي. صاحب تنهنجو ته اهو فرض آهي ته تون چورن لٽيرن کي گرفتار ڪر جيڪي سنڌو درياء جو پاڻي چورائي رهيا آهن. توهان جون اهي تقريرون ملڪ سان بغاوت ٿيون ڪن. مان توهان کي اها بغاوت ڪرڻ ڪونه ڏيندس. مان توهان ديشين کي ختم ڪرڻ جو قسم کنيو آهي. صوبيدار، تون ڪنهن ڪنهن کي ماريندين؟ هن ڌرتيء جا وارث پاڻ سان گڏ ڪفن ٻڌي نڪتا آهن. سنڌوء مٿان ڌاڙو نامنظور، ڪينال سمورا نامنظور، درياء کپائيندين، پاتر کائيندين. واهه صوبيدار واهه، واهه جو ڌرتي ماء جو حق پيو ادا ڪرين. هن ڌرتيء جا جوڌا ماري تون پنهنجي ورديء مٿان ڦول لڳائيندين؟ جيڪڏهن ماڻهو ٿي نه ته انهن کي مار جيڪي سنڌو جو پاڻي چوري ڪري سنڌ کي تباهه پيا ڪن. صوبيدار، تون اسان کي ڇا ختم ڪندين؟ اسان هن ڌرتيء جا جوڌا آهيون، جوڌا! اسان ايٽم بم کان وڌيڪ طاقت رکون ٿا. جيڪو به اسان سان ٽڪرائيندو، اهو خود ٽڪرا ٽڪرا ٿي ويندو. ڇو ته اسان کي جيئن سيد فاضل راهوجو ۽ بشير خان قريشي شعور ڏنو آهي، عقل ڏنو آهي ۽ ظالمن جي خلاف وڙهڻ جو جذبو ڏنو آهي. شهيد ذوالفقار علي ڀٽي ٻڌايو آهي ته طاقت جو سرچشمو عوام آهي، عوام چاهي ته سڀ ڪجهه ڪري سگهي ٿي. عوام ڇا ڪندو عوام؟ ڇا آهي عوام وٽ؟ جلسا، جلوس، کوکلا نعرا، ٻيو توهان وٽ آهي به ڇا؟ مان توهان جي زبانن تي اهڙا ته تالا هڻندس ۽ توهان کي جيلن ۾ بند ڪري توهان جي سينن ۾ گولين جي بارش ڪري اهڙي ته ظلم جي تاريخ پيدا ڪندس جو ڪو به پاڻي جي خلاف آواز اٿارڻ جي بغاوت نه ڪندو. پوء منهنجو سينو تنهنجي لاء حاضر آهي، هلاء گولي. مان ٿو چوان مڃ، مڃ ته ڪينال منظور، مڃ. نه، ڪينال نامنظور. جيڪڏهن توهان نه مڃندؤ ته ماريا ويندؤ. ڀلي تون مار، پر ڪينال ناهن منظور، ناهن منظور. ته پوء ٺيڪ آهي، توهان پيء پٽن کي اهو ته سبق سيکاريندس جو تا قيامت تاڻي ڪو به پاڻيء جو نالو نه کڻندو. هي پاڻي اسان جي حياتي آهي. هي ملڪيت اسان جي ذاتي آهي. ڪينال ٺهڻ ڪونه ڏينداسين. کڻي سينا فولادي اينداسين. هلاء گولي هلاء گولي هلاء گولي هلاء گولي. هن ڌرتيء جا سڀ جوڌا آهيون هن سنڌوء جا اسين وارث آهيون تون ڪنهن ڪنهن تي اڄ وار ڪندين تون ڪنهن ڪنهن جو سر ڌار ڪندين. هلاء گولي هلاء گولي هلاء گولي هلاء گولي. نه ها ته چئو پتتي اڙي وٺوس هن کي اڙي ريا ريا ڇڏيس هن پوڙهي کي مري ويندو اهو هي وٺ هي وٺ وٺي هل هن کي هل ادا ڇڏ صوبيدار ڇڏ منهنجي پٽ کي. جيڪو به پاڻي ۽ ڪينالن جي خلاف آواز اٿاريندو ان جو حشر اهو ئي ٿيندو اهو ئي ٿيندو اهو ئي ٿيندو. بابا ڪجهه ڪر جلدي نه ته هو ادا کي ماري ڇڏيندا. منهنجي ته الله کي آهي. منهنجي ٻچڙي جو مددگار اهو ئي ٿيندو. منهنجي ٻچڙي کي پنهنجي پناهه ۾ رکندو.